السلام عليكم. بونجور تو الموند. اليوم بغيت نصاوب لي ماكي ولي سوشي عندي في الدار، وقلت لي مالا ما نتقاسمش معكم الوصفه ولا الفيديو. بطبيعه الحال الفيديو شويه طويل، ولكن حاولت انني ندير فيه جميع المراحل، وفي كل شكل درته صاوبته حاولت نعطيكم طريقته، ما عدا خانت لي الكاميرا في الاخر. بالنسبه لهاد لي سوشي ومعاهم هادوك لي كروفات لي باني، ما قدرت نتقاسم معكم، ولكن انا متاكده اذا تفرجتوا الفيديو غتعرفوا كيفاش غديروا تصاوبوهم. Voilà, alors aujourd'hui j'avais prévu de préparer des maquis et des sushis, et donc je me suis dit pourquoi pas ne pas partager avec vous et la recette et la vidéo. Certes, la vidéo elle est longue, mais j'ai essayé en fait de partager tous les détails possibles et toutes les méthodes ou les façons que j'ai pu réaliser ou faire avec ces sushis et ces maquis. Certainement, vous allez remarquer qu'il y a des morceaux qui manquent. En fait, la caméra s'est éteinte et je n'ai pas pu filmer la phase de la préparation des sushis et des crevettes panées. Mais certainement, si vous regardez la vidéo, vous allez comprendre comment les faire. C'est assez simple et assez facile. اول حاجه غنستعملوها او نحتاجوها باش نصاوبوا لي ماكي ولا سوشي ديالنا اليوم هو الرز اللي كيكون بيض مدور، اولا لو غي اسوشي تقدروا تلقاوه سبيسيال سوشي، اولا رز داك البيض المدور. غنحتاجو لي فوي دالك كيتباعوا في المحلات التجاريه، وغنحتاجو الخل ديال الروز. انا هذا الخل سبيسيال سوشي، يعني ما غنحتاجش نزيد فيه الملحه والسكر. الا خديتو الخل ديال الروز بوحدو غتقدر داك الساعات غتزيدوا فيه في الكونتيتي اللي غتستعملوا، غتزيدوا فيها مثلا معلقه صغيره ديال الملحه اولا نص معلقه صغيره ديال الملحه وواحد المعلقه كبيره ديال السكر. بالنسبه للروز انا هنا خديت 500 غرام، هي كميه كثيره، يعني الا كنتو قلال تقدروا تنقصوا. Alors pour les ingrédients principaux, ici j'ai du riz pour sushi. Vous pouvez, si vous n'en trouvez pas, prendre juste du riz blanc rond. Voilà, comme vous voyez sur la photo. J'ai des feuilles d'algues et aussi du vinaigre à sushi, pardon. Si vous n'en disposez pas, vous pouvez prendre du vinaigre de riz et ajouter une demi-cuillère à café de sel et une cuillère à soupe de sucre. اول حاجه غندير الرز ديالي يطيب. غادي نديرو في الكاسرونه وغادي ندير معاه نعبر معاه 2 مرات القياس ديالو ديال الماء. غادي نخلي تغلي اون فوا يغلي العافيه، غادي نغطي الكاسرونه ديالي ونقص على العافيه ونخليه يطيب. Donc pour le riz à sushi, je vais le mettre dans ma casserole, je vais ajouter 2 fois cette quantité d'eau. À l'ébullition, je vais couvrir ma casserole, je vais diminuer le feu et je vais le laisser cuire une 15 voire 20 minutes. غادي نخليه ملي نغطيه يطيب تقريبا 15 حتى ل 20 دقيقه. الحاجه اللي ما قلت لكمش قبل ما غنديرو يطيب ضروري ما غنغسلو ونعاود نغسلو حتى يتحيد له داك الماء الابيض ويولي الماء ديالو شفاف، عاد نديرو يطيب. Alors avant de le cuire, je vais d'abord le laver plusieurs fois à l'eau jusqu'à ce que l'eau devienne claire, l'eau de rinçage devienne claire. الوغ بالنسبه للتيمبورا ديالنا غنحتاجو اولا الخليط اللي غادي نقليو فيه. غنحتاجو هنا 100 غرام ديال الدقيق مع 50 غرام ديال النشا.
غنحتاجو هنايا تقريبا واحد 15 حتى ل 20 سنتيلتر ديال الماء يكون بارد جدا، واحد صفر بيضه، شويه الملح، نص معلقه صغيره، وواحد المعلقه صغيره ديال خميره الحلويات. هذا بالنسبه هذا لا شابلور اللي غنستعملوها، الشابلور الصينيه. الا ما كانتش متوفره تقدروا تعوضوها بالشابلور اللي تصاوبوها في الدار، تصاوبوها باللبابه الدخلانيه ديال الخبز، يعني ما كيكونش ديك لا كروت، ما تكونش داك الفوقاني ديال الخبز باش تبقى لكم هكا بيضه. Alors pour la tempura, on va avoir besoin de 100 g de farine, 50 g de fécule de maïs. On va avoir besoin de 15 à 20 centilitres d'eau très froide, un jaune d'œuf, demi-cuillère à café de sel, une cuillère à café de levure chimique. Et ici, j'ai de la chapelure chinoise. Si vous n'en disposez pas, vous pouvez la remplacer par de la chapelure faite maison avec de l'amie du pain. Il faut enlever la croûte et la faire juste avec l'amie du pain. طريقة بطبيعة الحال سهلة. Alors la méthode elle est très simple. On va prendre la farine et la fécule de maïs. ناخدو الدقيق والنشا. غادي نضيفو له الملحة. On va ajouter le sel. غادي نضيفو الصفر د البيضة. On va ajouter le jaune d'œuf. ونبداو نضيفو الماء ونحنا كنخلطو، والخميره غنخليوها حتى لاخر لحظه. Donc on va ajouter l'eau tout en mélangeant. Pour ce qui est de la levure, on va la laisser jusqu'en dernier lieu. Voilà. حتى نحصلوا على واحد القوام اللي ما يكونش خفيف بزاف، بحال لي باتا بيني، يعني بحال عجينه ديال البيني. Donc on va avoir une texture comme une pâte à beignet. Voilà. Pour pouvoir utiliser notre pâte à tempura. Voilà. نخلطو مزيان بالفوي مانيوال باش ما يتكونوناش ديك الحبيبات. Voilà, pour éviter les grumeaux. On mélange bien. نضيف شويه د الماء حيت مازال عندي ثقيله. J'ajoute un peu d'eau. Voilà. هذا هو القوام ديالها. Voilà, c'est la texture obtenue. دابا غادي نضيف لها واحد المعلقه صغيره ديال خميره الحلويات. Donc je vais ajouter une cuillère à café de levure chimique. Voilà. وغادي نزيد مازال نخلط هادشي مزيان. فوالا، وها هي التمبورا ديالنا واجده. فوالا، التمبورا الي بريت. ملي طاب الرز ديالنا خليناه يرتاح تقريبا واحد 10 دقائق في الكاسرونه، عاد نحلو عليه وغادي نرجعو في واحد سالادي ولا واحد الاناء، ما نخليش في الكاسرونه، باش نزيد له الفينيغر، باش نزيد له الخل ديال السوشي، ونزيد له ونبردو شويه. Voilà, donc après que mon riz il a cuit, donc j'ai laissé moi à peu près 17 minutes. Je vais le transférer dans un saladier. Ensuite, je vais lui ajouter le vinaigre de riz et plutôt le vinaigre de sushi. Vous pouvez également utiliser le vinaigre de riz. Sauf si vous utilisez le vinaigre de riz, vous lui ajoutez le sucre et le sel et vous le faites chauffer un petit peu pour qu'il se dissoude. يعني الا استعملتوا خل ديال الروز غتزيدوا له الملحه وغتزيدوا له السكر كيف قلت لكم، وغادي تسخنوه شويه باش يذوبوا لكم هذاك، باش يذوبوا هذاك السكر والملح. دابا انا غادي ناخذ هذا الروز ديالي، انا عندي الفينيغر ديال السوشي، دونك غادي نضيف له مباشره الفينيغر ديال السوشي. غادي نضيف له انا دابا الفينيغر، وفي نفس الوقت كنبدا نحرك. غادي نزيد له الخل
وفي نفس الوقت كنبدا نحرك باش تيبرد. فوالا ونبردوه شي شويه. وهذا الرز الا قدرتو الا صاوبتوه يعني قبل تقدروا تصاوبوه يعني مثلا الصباح على اساس انكم تصاوبوا السوشي والماكي ديالكم في العشيه، غير هو ما ديروش نهائيا في الثلاجه. alors pour le riz à sushi ou à maki, il faut jamais le mettre au réfrigérateur. Vous le préparez, pouvez le préparer plusieurs heures avant, mais jamais le mettre au réfrigérateur. Voilà. غنخليه شويه يبرد، غنحركو باش يبرد لي شويه. حاولوا ملي تكونوا تخلطوه ما يتعجنش لكم. صافي انا غادي نخليه يبرد شي شويه. بالنسبه لا غارنيتور ولا باش غتعمروا لي سوشي ديالكم تقدروا تستعملوا في حق اي حاجه كانت عندكم متواجده. انا هنا عندي الباطون سوريمي، عندي الخيار مقطع طويل بحال هكا، عندي لافوكا، عندي الطون اللي خلطت معاه واحد 2 معالق كبار، عندي جوج بواطات ديال الطون خلطت معاهم 2 معالق كبار ديال المايونيز، عندي هنايا لي زونيون فري، عندي البصله اللي مقليه. بالنسبه للجلجلان ما عنديش الجلجلان الكحل، يعني غنستعمل الجلجلان العادي ديالنا والجلجلان الابيض والوازابي اللي هي لا موطارد جابونيز، كتكون حاره بزاف يعني غير شويه كتبقى اختياريه، والفرomage بلون. طبيعه الحال كيف قلت لكم تقدروا تستعملوا بزاف ديال الحوايج، تقدروا تزيدوا الخيزو، تقدروا تزيدوا المونغ الا كان عندكم. المهم بالنسبه للحشو كاين بزاف ديال الصومون، الا كنتو كتاكلوا الصومون طري تقدروا تدخلوه، او لا صومون فومي غادي ندير واحد بالصومون فومي. alors pour la garniture en fait vous pouvez utiliser ce que vous voulez, ce qui vous passe par la tête. Vous pouvez faire des makis et des sushis végétariens ou à base de poisson. Ici par exemple j'ai des concombres que j'ai coupés en bâtonnets, j'ai des bâtons de surimi, j'ai de l'avocat, j'ai du thon que j'ai mélangé à la mayonnaise, j'ai des oignons frits, du fromage blanc, du sésame. Comme j'ai pas de sésame noir, donc je vais utiliser le sésame blanc et les sésames jaunes ou dorés. J'ai du wasabi, c'est de la moutarde japonaise. Peut-être que je vais utiliser aussi des crevettes et du saumon fumé. Vous pouvez utiliser, si vous en disposez, du saumon frais, du thon frais, de la mangue, des bâtonnets de carottes, en fait ce que vous voulez. والحاجه المهمه اللي غادي نستعملوها باش نصاوبوا هاد لي ماكي ولا سوشي ديالنا هو هاد لا نات هادي ديال النات ديال البامبو. تقدروا تستعملوها الا كانت متوفره عندكم، راه كتكون موجوده يعني. دونك بور بريباري مي سوشي مي ماكي جو في يوتيليزي سيت نات دو بامبو. انا غطيتها بالفيلم اليمونتير باش تبقى لي نقيه، ما نضطرش انني كل مره نغسلها. دونك moi je l'ai enveloppée de film alimentaire pour qu'elle reste propre. Après utilisation j'enlève le film alimentaire et je la jette. كما تقدروا تستعملوا كيتباعوا دابا بعض الاواني اللي تقدروا تخدموا بهم لي سوشي مثلا هادو. دونك vous pouvez utiliser également des ustensiles spécial maquillés sushi بحال هذا ولا بحال هذا. هادو كانت واحد العام اول مره فاش كنبدا نصاوب لي سوشي صاوبتهم بهادو، وكنشكر سيندي ومومو بور هذا الكادو. Donc la première fois que j'ai préparé des makis et des sushis, c'était un cadeau de Momo et de Cindy. Voilà, je les ai préparés grâce à ces ustensiles. بالنسبه للطحالب، ورق الطحالب فيهم واحد لابارتي حرشه وواحد لابارتي ملسه. لابارتي ملسه هي اللي كنخليوها الفوق، والحرشه هي اللي كتكون داخل. Alors pour les feuilles d'algues, ils ont une partie lisse et une partie non lisse. Donc la partie lisse c'est celle qui se retrouve à l'extérieur. وفيهم الا كتلاحظوا واحد الخطوط، يعني باش من نقطعوهم في هذاك يعني en parallèle، يعني متوازيه مع الخطوط. Donc pour couper nos feuilles d'algues, on suit en fait les tréquilles.
انا كل وحده غنقطعها غير بواحد السكين راه ساهل تيتقطعوا. فوالا غناخذ اول وحده نديرها هنا، غادي نفزق يديا باش ما يلصقش ليا الروز في يدي. دونك جو في ميديفي لي ما وغناخذ شويه د الروز وغادي نطاليه فوق هاد لا فوي دالك ديالي. دونك جو بروندر ان بو د ري جو في ليطالي. دابا حيت غادي ندير دي ماكي اللي يكون لا فوي دالك هي اللي الفوق، غادي نخلي هنايا تقريبا واحد شويه فين غتلصق لا فوي دالك. Donc je vais laisser un demi-centimètre sans y mettre le riz pour en fait pouvoir coller ma feuille d'algue. Voilà. الرز ما تفوتوش هانتوما كتشوفوا نكوش فين ان فات، ما ديروش شي كوش غليظه بزاف. ودابا غادي نعمر، غادي ندير واحد لاكوش ديال الوزابي بعدا. الوزابي كيف قلت لكم كيبقى اختياري بالنسبه لا مونطاج جابونيز. الي بور لا مونطاج جابونيز الي فاكولتاتيف et ça dépend si vous aimez le piquant ou non. انا ما غنكثرش غير شويه، اصلا غنحطها في الاخر مع الرز مع لي ماكي لي سوشي. فوالا غادي ندير نستف لي باطوني ديال الخيار، غنزيد غادي ندير الاول سوريمي حبست، غادي نزيد سوريمي، ندير لافوكا، هنا الا خفتو ما تلصق ليكمش غادي غير تلصقوا هنايا شويه د الماء في الجنب ديال الفوي دالك، هي اصلا كتلصق راسها. دونك سي vous avez peur que ça se colle pas, vous humidifiez un tout petit peu le fond de votre feuille d'algue. ودابا هنا غادي في نفس الوقت غادي نبليي وفي نفس الوقت نزير. دونك فوالا je vais bien plier en même temps je serre. دونك كناخذوا لا فوي دالك ديالنا كنفزقوا شويه يدينا باش ما يتسقناش الروز. دونك on prend la feuille d'algue, on humidifie nos mains, on met notre riz, voilà, on étale bien. On nous les maquis californiens à préparer les maquis californiens ou les sushis californiens plutôt ou les maquis inversés. Les sushis californiens ou le maquis, ce qu'on appelle maquis inversé. اللي غادي نقلبوه فوالا. غادي ندير له هذا شويه ديال الجلجلان، ندير له شويه الجلجلان، je vais mettre un peu de sésame وغادي نقلبو فوالا. وهنا في الوسط je vais le retourner et ici je vais mettre, je crois que je vais couper mes bâtons de surimi pour qu'ils soient pas très ندير surimi. انا قطعته على جوج لان
باش ما يكونش عامر ليا بزاف. كونكومبر زدت الخيار ونزيد لافوكا. فوالا نطريف واحد الطريف ديال السوريمي غنزيدو. تقدروا تضيفوا الوزابي، تقدروا تضيفوا شي فخوماج، تقدروا تضيفوا اللي بغيتو. صافي دابا غادي نرولي بالبونبو ديالي. غادي نحاول نرولي وانا كنزير. كنروليه مزيان وانا كنزير. نقدر من بعد نصاوبو غير هكا، نروليه غير ما بين يديا هكا. فوالا. بالنسبه للتقطاع ديال لي ماكي ولا ديال لي ماكي ديالنا، خاص يكون واحد الموس ماضي وضروري نفزقوه بشويه الماء. الوغ بور كوبي نو ماكي فو ان كوتو ايغيزي اي اون فا لوميديفيي. غادي نقطع هاد الجوانب نحيدهم. وكتخليو تقريبا سنتيمتر ونص حتى 2 سنتيمتر. الجنيبات ضروري نمشي. غادي نوريكم الشكل ديالو. فوالا هذا هو الشكل ديال الماكي انفيرسي اولا السوشي كاليفورنيا اللي وجدنا دابا. كنخدليو دائما واحد نصف سنتيمتر باش يلصقوا لنا لي ماكي ديالنا. دونك on laisse à peu près un demi centimètre pour coller, pour pouvoir coller nos maquis. Un demi centimètre sans y mettre le riz. كنديرو كوش رقيقه ديال الروز، une couche fine de riz. نديرو لا غارنيتور ديالنا. عاود نزيدو غير غارنيتور ديال السوريمي. فوالا هنايا السوريمي. طبيعة الحال تقدروا تزيدوا الا بغيتو الوازابي. Alors vous pouvez ajouter du wasabi. Moi je vais faire une deuxième garniture de ces maquis avec du surimi aussi. Voilà. غادي نضيفو هنايا تقدروا تزيدوا فخوماج فري، ما غاديش نزيدو هنا. صافي وغادي نبداو. قربتها بزاف هنايا، انا نقربها عندي بشويه باش ما تقطع لياش. هنا كما قلت لكم شويه الماء باش تلصق لكم هاد لا فeuille d'algue. Donc j'humidifie un tout petit peu pour que ma feuille d'algue elle colle. و كنلوي وانا كنزير. كنلويه بطبيعة الحال راه غادي يخرج لكم شويه الجناب، ماشي مشكل، لان لا غارنيتور كتخرج. غادي نقطعوه، غادي نقادوه مزيان. فوالا كتلويوه باش يجي يشد la forme ronde. Donc vous roulez bien pour qu'il garde sa forme ronde. Ensuite من بعد غادي نقطعو. je vais le couper. دائما السكين اللي غتقطعوا به يكون ماضي ويكون تفزقوه بالماء.
Alors toujours pour couper les maquis, il faut un couteau bien aiguisé et il faut l'humidifier d'eau. Je vais couper les extrémités. Ensuite, غادي نقطع les maquis ديالي ومن بعد غادي نقطع الماكي ديالي. فوالا فوالا ها هو الشكل ديالهم. بالنسبه لهذا غادي نديروه فري، نديروه بالطون. دونك بور celui-là on va le mettre au thon. غادي نديرو هاد الماكي انفيرسي اولا السوشي كاليفورنيا، غادي نصاوبوه بالطون. ندير شويه الجلجلان، je mets un peu de sésame. C'est un maquis, en fait je vais faire un maquis frit ou un sushi californien en fait au thon. غادي نقلبو، غادي ندير شويه ديال الطون. Voilà, je vais mettre du thon en boîte que j'ai utilisé, conserve en fait. نستعملت هنا الطون ديال البواط ديال الكونسيرف. غادي نزيد معاه حتى هو شويه د لافوكا. جاجوتي لافوكا كما قلت لكم راه تقدروا تستعملوا لي باطوني ديال carottes, vous pouvez utiliser des carottes, vous pouvez utiliser de la mangue, selon vos envies. Ici ça c'est grand, je vais prendre un petit. Je vais mettre aussi des concombres. Si j'ai au frais en fait on ras. Et je vais rouler mon maquis inversé. وغادي نرولي الماكي ديالي. فوالا الوغ بالنسبه لي ماكي اللي كنكونوا غادي نقليوهم ما نقطعوهمش حتى نقليوهم. الوغ بور لي ماكي انفيرسي ou les sushis californiens que je vais frire, je vais pas les couper qu'après les avoir frits en fait. Donc غادي نخليهم على جنب هكا. بالنسبه للسوشي كاليفورنيا او الماكي الفراي سوشي
ها هو كيف صوبناه. عندنا لا تيمبورا غادي ندوزوه، عندنا الزيت راه كتسخن وعندنا لا شابور غادي ندوزوه في هاد لا تيمبورا، نلبسوه كامل. الوغ بالنسبه اللي ما بغاش يدير كاريمون لا تيمبورا يقدر يدير غير بيض البيض. دونك vous pouvez si vous voulez pas utiliser la tempura, vous pouvez faire juste du blanc d'œuf. Vous pouvez juste l'induire de blanc d'œuf et ensuite le mettre dans la chapelure. Je suis obligée de le faire parce que le récipient il n'est pas assez grand pour pouvoir le mettre dedans. Voilà, après je vais me laver les mains. Donc كدوزوه كامل بهاد لا تيمبورا. Vous l'induisez tout entier la tempura. Ensuite on va le mettre dans la chapelure chinoise. من بعد غادي نديروه في الشابلور الصينيه. ملي يتلبس مزيان عاد داك الساعات نقليوه. لافي لي مان انا خديت هاد لي بول صغار ديروا شي وحدين عراض باش ما يمحنوكمش بحالي انا. Prenez de préférence des bols un peu plus grands, comme ça vous n'aurez pas de mal à paner votre maquis. Voilà. كيف قلت لكم هادو اللي الفخاي اللي كنقليوهم لي فري en fait حتى نقليوهم عاد كنقطعوهم. Alors comme ce que je vous ai précisé, pour les frits on les frit d'abord, ensuite on les coupe. D'accord. Je vais mettre frire. كنقليه en même temps كنقلبو. Donc je le retourne. Dès qu'il est doré d'un côté, je le retourne sur l'autre côté. إلا درتوه في الفريتوز بطبيعة الحال غادي يجيكم في الفريتوز حسن. Vous pouvez faire une friteuse. نتمنى انني نكون فدتكم ولو بالقليل، وما بقى لي غير نقول لكم تبقاو على خير. J'espère que je vous ai été ne serait-ce qu'un tout petit peu utile à travers cette vidéo. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.